رانا قاسم نون صاحب کوں، رانا شہریار نون صاحب کوں، تے جتنے میرے گروپ دے بندے، میرے بھائی، میرے ٻچے تے جیڑھے شجاع آباد جو تشریف گھن آئے، میں سب کوں السلام علیکم آہدی ہاں تے بہت انہاں دی میں شکر گزار ہاں، بڑی ممنون ہاں کہ او تشریف گھن آئے۔ تے میں کوئی ایݙی اچھی تقریر تاں نہیں کر سڳدی خیر، لیکن اے حقیقت ہے کہ جݙݨ میرے ملک صاحب، ملک مشتاق لانگ صاحب 2004 وچ اللہ تعالیٰ پیارے تھئے ہن، تاں ہوں ویلے اساں رانے قاسم نون صاحب دے گروپ دا حصہ ہاسے۔ میں تھوڑی جئی میں تہاکوں ڈیٹیل چ ݙساں۔ ہوں ویلے اساں کٹھے کھڑے ہاسے، لیکن کجھ حالات ایسے پیدا تھی ڳئے جو سارے گروپس علیحدہ تھی ڳئے۔ حالانکہ جلال پور تے شجاع آباد دی سیاست کٹھی ہوں ویلے تھیندی ہے۔ ہݨ وی تہاݙے سامݨے ہے۔ تے ول ملک مشتاق صاحب دیاں جیڑھے خدمات ہن، او تساں سب دے سامݨے ہن۔ رانا صاحب کوں، اے سامݨے ٻیٹھن، تشریف فرما ہن، رانا صاحب کوں گھن آوݨ والے ملک مشتاق لانگ صاحب ہن۔ تے انہاں دیاں خدمات، انہاں دے سارے جتنے وی انہاں دے دوست احباب اتھاں سارے ٻیٹھن، خان فیض رسول خان صاحب ٻیٹھن، ٻئے سارے ٻیٹھن، ملک محمود مسوان صاحب ٻیٹھن، ملک عزیز صاحب ٻیٹھن، ٻئے سارے جنہاں دا میں ناں نہ گھن سڳاں، ناراض نہ تھیسن، تے او سارے ٻیٹھن، انہاں کوں ساریاں کوں پتہ ہے کہ ملک مشتاق لانگ صاحب وسائل نہ ہووݨ دے باوجود ایں خطے واسطے کیا خدمات انجام ݙتیاں۔ ول تہاکوں پتہ ہے کہ میں جیویں سیاست وچ آیوں، تساں ساریاں کوں پتہ ہے، کہیں کول ڈھکی چھپی ڳالھ ہے کوئی نہ۔ ہر کہیں کوں پتہ ہے کہ میں کیویں سیاست وچ آیوں۔ تے میں اپݨے گروپ کوں سلام کرینی ہاں، اپݨے گروپ کوں تے اٹھی کے میں سلام کرینی ہاں، میں سلوٹ کرینی ہاں اپݨے گروپ کوں، جنہاں میرا بڑا خیال کیتا۔ میں انہاں دی ماں وی ہاں، انہاں دی بھیݨ وی ہاں۔ انہاں میکوں اڄ اگر اتھاں رانا قاسم نون صاحب تشریف فرما ہن، انہاں دا اپݨا گھر ہے، ساݙے بھائی ہن، ساݙے واسطے قابل احترام ہن، لیکن اوندا کریڈٹ میری برادری کوں تے میرے گروپ کوں ویندے وے، میکوں نہیں ویندا۔ انہاں جیویں او میرے نال ٹرن، جیویں انہاں میرا ساتھ ݙتے، اے کوئی عام ڳالھ نہیں۔ ہک خاتون نال ٹرنا اتی سال، 14 یا 15 سال، کوئی عام شے نہیں۔ او وی ایں خطے وچ۔ میں انہاں کوں خراج تحسین پیش کرینی ہاں، اپݨے گروپ کوں، اپݨی برادری کوں، انہاں ساریاں کوں۔ تے جیڑھا کجھ میرے بھائی میرے واسطے کیتے، رانا احسن رسول نون صاحب، شاید ہی کہیں دا بھرا کرے۔ بھرا ساریاں دے اچھے ہوندن، سب کوں پیارے ہوندن، لیکن جو میرے بھائی میرے واسطے کیتے۔ اڄ کولوں میں جیڑھی لانگاں دی سیٹ ہئی، جیڑھے میرے گروپ دی سیٹ ہئی، میں اڄ کولوں ملک قرار صاحب انشاءاللہ تہاݙی بھرپور خدمت وی کریسن، تہاݙی عزت وی کریسن تے انشاءاللہ اللہ دے حکم نال بڑی عاجزی نال کریسن۔ جتنی عاجزی کریسی، اللہ ایکوں اتنا پھل پھل لیسی، جتنا جھکسی، اللہ تعالیٰ اتنی ایندے تے رحمت کریسی۔ اللہ کریسی، اللہ ایں پینل کوں کامیاب کریسی۔ اللہ تعالیٰ رانے صاحب کوں وی، رانے قاسم نون صاحب کوں توفیق ݙیسی۔ تے اے میرا پتر ہی نے، تے اے ملک صاحب کوں ݙیکھ گھنن، ملک مشتاق تے اے جیویں رانا شہریار صاحب تشریف رکھیندن، اے ایویں میرے پتر کوں اپݨا پتر سمجھسن۔ تے بس ہݨ میں ٻیا رانے صاحب کوں آکھ کجھ نہیں سڳدی۔ اللہ انہاں کوں کامیاب کرے تے اللہ ملک صاحب کوں، ملک قرار صاحب کوں کامیاب کرے۔ آمین۔ بہرحال میں تساں سب دی بے حد مشکور تے ممنون ہاں۔ جیڑھا وقت میں تساں ساریاں نال گزارے، میں ہتھ جوڑ کے معافی منگدی ہاں، میرے کول کوئی گستاخی، کوئی میرے وچ کمی کوتاہی، کوئی میرے کول ایسی کوئی ڳالھ تھی ڳئی ہووے تاں میکوں معاف کر ݙیوائے۔ تے میرے پتر کوں، میرے بیٹے کوں ووٹ وی ݙیوائے تے دعاواں وی کروائے۔ تے ووٹ وی ضرور ݙیوائے تے رانا صاحب کوں وی ووٹ ݙیوائے جو ساݙے اتھوں دا وطیرہ ہے جو اساں جیڑھا ووٹ اپݨے واسطے گھندے سے، او ٻئے واسطے اونویں منگدے سے، بھاویں اساں کہیں پینل وچ ہی رہ ڳئے۔ میں بے حد مشکور ہاں، بہت ممنون ہاں۔